عیسی محاکمه در حضورٚ پیلاطس. یهودیأن عیسای از قیافا ورجه به کاخٚ فرماندارٚ رومی ببردیدی. وختٚ سحر بو. اوشأن خودشأن واردٚ کاخ نوبوستیدی تا نجس نیبید و بتأنید پسخ بوخورید. پس پیلاطس اوشأنٚ ورجه بمو و وأورسه: ا مرد به چی جرمی متهم کونیدی؟ جواب بدییدی و بوگفتیدی: اگر جرمی نأشتی، اون به تو تسلیم نوکودیم. پیلاطس اوشأن بوگفته: شومأن خودتأن اون ببرید و طبقٚ شیمی شریعت اون محاکمه بوکونید. یهودیأن بوگفتیدی: امأن اجازه نأریم کسی اعدام بوکونیم. به ا طریق عیسی حرفأن در موردٚ انکی چه جور مرگی در انتظارٚ اونه ثابت به. پس پیلاطس به کاخ وأگردسته و عیسای دوخوأده و اون بوگفته: آیا تو پادشایٚ یهودی؟ عیسی جواب بده: آیا ان تو خودت گی یا دیگرأن درباره‌یٚ من تر بوگفتیدی؟ پیلاطس جواب بده: مگر من یهودییم؟ تی قوم و سرأنٚ کاهنأن تر به من تسلیم بوکودیدی. مگر چی بوکودی؟ عیسی جواب بده: می پادشاهی از ا دونیا نییه. اگر می پادشاهی از ا دونیا بو، می خادمأن جنگستیدی تا من به دستٚ یهودیأن دستگیر نبم. اما می پادشاهی از ا دونیا نییه. پیلاطس اون بوگفته: پس تو پادشاهی؟ عیسی جواب بده: تو خودت گی کی من پادشاهم. من هنٚ وستی به دونیا بموم تا حقیقت شهادت بدم. پس هر کسی کی به حقیقت تعلق دأره، می صدای گوش کونه. پیلاطس بوگفته: حقیقت چیسه؟